ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. تو مرو مکران بے تو آسیگ بیت، تو روئے ہر دلے ارس بیت آپ بیت۔ تو مرو مکران بے تو آسیگ بیت، تو روئے ہر دلے ارس بیت آپ بیت۔ چورہانی پناہ بے کسانی تو مات، نیلیت آرامیا نیتی پکر و یات۔ بے وس و گژنگاں چون کنئے یلدا؟ تو روئے چون بنت بزگیں بے سما۔ بے تو ارسیگ ادا مرگ و ساہدار توام۔ بے تو ارسیگ ادا مرگ و ساہدار توام۔ دریا ہوناں شلیت وہدی کہکیں تئی نام۔ بے تو چورا ادا بنت چورا دوبر۔ یل مدے تو اشاں بے تو گرانیں سفر۔ چنچو ٹپی کتگ باریں تو نی دوا۔ چنچو ارسیگی چم تو کتگ نی صفا۔ تہنا یکے نہ روت بارت بازینے دل۔ بس نئیں تو وتی بل کاراں تو بل۔ مکران چو تئی جاوراں گندگا، دگہ پرے نشکنے مریم ءِ کندگا۔ شہر ءِ سوداگراں گوں اے نادانیاں، مہر لیلام کتگ مرچی ارزانیا، مہر لیلام کتگ مرچی ارزانیا۔ وعلیکم السلام، وش ئے، جوڑ ئے شما؟ شکر الحمدللہ۔ آ پچانی کہ من سفارش داتہ بیتگاں، تا آمادہ کتگ؟ آ، آمادہ کتگاں۔ دلبر، اے پلاسٹیکی بر، اے پارچیاں کش آمادہ کن، بارت دنت نیازمنداں انشاءاللہ۔ اللہ قبول بکنت، مہربانی تئی، وش درست۔ یک حال رست نوکیں۔ حسن، من دلمانگوں ترا زامات کناں۔ مریم نہ، من شمئے ناکوزاتکیں۔ من دلمانگوں ہم ترا زامات کناں، تو چی گوشئے؟ شریں مردمے، سواددارے ہم ماشاءاللہ۔ پدا من شمئے ناکوزاتکیں، تو زانئے درآمدے نہ۔ من شمئے ناکوزاتکیں۔ من دلمانگوں ہم ترا زامات کناں۔ من گوں ترا جوست کناں، بارے تو چی گوشئے؟ اولا باز ترا جوست کناں۔ من چی گوشت کناں غلام جان؟ تو منا زامات کت، پدا من ناکوزاتکیں مریم ءَ۔ من ہچ گوشت نہ کناں، من تئی گپ ءَ گوش کناں، تو مستریں برات ئے۔ ہاں، تئی دست درد مکن، من وا ہمے انتظار چہ تو ہستا۔ انشاءاللہ ترا زامات کناں، ہمے ہفتگا ترا من زامات کناں۔ انشاءاللہ۔ تاکے کدی چمداری، اے چم کدی سنگاری، وشبو کجا سوبا، ماتیں وطن آتاری۔ سلام شمارا گوں کچکی بگی۔ یک یک یہ کچکان کشو۔ اینچو کچک۔ کجے یہ مریم کلام کرتا۔ ہن یا کیا کا دانا دور۔ متنیگا کہ انسانے بگنداں، دل ءِ توکی بی بی کمو محبت۔ کلام یا حسن وت جنی انا بگی۔ یہ لوگا مرچی گراندی حسن نندی یا جنین نندی، یا کیا کلام با۔ مہلوک روسیہ کتا وتی کچک پیش بان کو گروہ اساں۔ یہ چه انسان؟ ارے غلام جان، تو پورا ناراحت ہے۔ گڑا شریں چیز، تئی لوگ بانکاں منا ناراحت کتا۔ چطور غلام؟ ہنچو، ہر رو کچکان کاری لوگا ورگ ایدن، چوشو نزان کچک پلیتیں لوگی چیزی نہیں۔ بہتاور تا ہنچیں ربدالی ہے۔ ہکلی ہیں جنین ندی ہے۔ غلام جان، کچے وتی ورگا وارت رو، منی اللہ انچکیں گپے نہیں۔ تاو کہ چوشو گوشے، آ وشی ارے کہ بی۔ باندا بدترین کن، یاد کن، تو آئی ہر جرما شریک ہے۔ اللہ پاک ترا ہم معاف نہ کن۔ ما و نزانم مئے بدی چی ایں۔ تی مستریں بدی شے کہ تو جنین غلام ہے۔ ہر چی کہ تی جنین کن، ہکلی داتی نہ کن۔ پورو گوشے ترا چاہیے ترسی۔ مردم ہے، جان پورا تاوے۔ مردم جنا دلا دوست داری۔ چوشی نہ کن کہ گیشی ہم بکن۔ تاو کہ چو بکنے، تاو چہ مردمان چمان کپے، یہ بازار تر کس کس چلی ہم مان نیاری۔ جنین مردم اینچو رودا۔ او تو راست گوشے، ما باز رو داتاں۔ چمیشکا سرا شتنا، برے کچکان لائن لگتا ورگے دیگیں، برے چکلکانی پر چکائیں۔ تاوشے زنی لوگا ہچ مستر کستے نی، مستر کستے بی مریم وتیں۔ ورگیں، ریچگیں، گریب پکیراں یہ وتی لوگ کتا۔ وہد بے وہد مچاں چول دپا۔ ورانت ریچاں پورا ہوٹلی کلام پروشاتیں شاں۔ تی زبان گونگیں، تی زبان پورا بستہ، تا اوڑا حبری نہ کت نہ کنے۔ آو ہاو، نی من سر پر بیگیں۔ تا راست گوشگا غلام۔ من جنین باز رو داتا۔ بچہ انگا دیر نہ گوستا۔ شری ریچکاری گری۔ پہ دگہ پری بزاں کہ منی مہار سر ویل نہ ایں۔ ہرچی دل لوٹی بکن۔ مرچی مشی راہ رنگوں۔ تو شر من چم پاک کتاں۔ بچہ چیا گڑا مہتل آئے؟ پادا پر شریں ریچکار گری پادا۔ ہمشی ما داں سر سوج کنوں، اگہ سر سوج نہ بیت تو۔ ما واز آنو چہ راہ غلام شاہ۔ بلے کن۔ بچہ شر بجن۔ شر بجن، غیر ہمی کچکاں من گوشا یک یکا دیوارا پشتا دور دے۔ ہنچی بجن دپارا دگہ جنینی چو مکن۔ تو مردمی درندی نہ ہے۔ اللہ پاکا ترا حیوانی پسی کتا پورا وا۔ وای۔ مریم ترا چون تو ابر سرپد نہ بئے۔ من زاناں چی کتا؟ تو یہ کچک پیشیاں کدی ویل they? تو یہ لوگ بنجائی کتا، یہ چے حالے؟ کچک پیشی ہرچک بین سادارا، شودیگا مچا ورگ بدے زانی چی بی؟ تو نزانے کچک پیشی لوگا بی پرشتہ نیاں، اللہ نارضا بی۔ اے اللہ چہ اشی نارضا نہ بیتی کہ ما کچکاں ورگ بدیں، اللہ چہ اشی نارضا بیتی کہ ما مفت ناحقا کچکاں دست پاداں بپروشیں۔ تو پورا گوما ہم جوابی کنگا ہے۔ من تی ہبران جواب دئیگا آیاں۔ یہ کم با پہکی شتگیں لپشگے، یہ کجا جنین جا، من فکر نہ کنوں کہ یہ بجن۔ تو ہبر سرپد نہ بئے۔ غلام راست گوشی۔ تو منا پورا وتی نوکر حساب کتا۔ اصلا منا مان نیارے۔ ما ہمیشہ تی احترام ایر کتا۔ تو احترام نزانے۔ تو منا ذلیل کتا۔ درو منا کلاگ زیراں کہ تو جنین غلام ئے۔ مرد ہما ایں، پورا گوشے جان تو ئے۔ مرچی متر پیش دار کہ مرد منو یا تو ئے۔ بچہ بجن۔ بجن۔ اللہ ظالم مجن۔ بجن، شر بجن۔ اللہ گردنو۔ شر بجن۔ ہاو۔ اللہ غلاما جست کناتی کہ منا جنائینتی۔ تیری بچہ کما۔ ہنچی بچہ کہ دی پدا دل جنی چو مکن۔ واہ، واہ، من برات۔ تو ثابت کو کہ تو مردی ئے۔ تو ثابت کو۔ ہمشی بے ہوشیں کپتا، نی بارے کدی ہوشا کئے۔ بیل دی کپتا بے ہوشیں۔ واہ ہوش کایتیں۔ اوڑا دستی مجان شیارک بی۔ اے نہ یقین بی نی روی ندیوں۔ بیل کپتا بے ہوشیں۔ دگہ پارا بچت، دگہ پارا نئے نہیں کہ تا کچک کاری۔ شر نہیں؟ شر، شر۔ خیر شر حسن جان۔ من را دست دیمی شودم نماز ٹیم بیم، بانگ بیتا۔ پریشان مبو، پریشان مبو۔